Donc, on va commencer par des rappels sur la thermodynamique que vous avez déjà étudié, là que nous avons déjà étudié en S2 ou la S1, il a l'année précédente. Donc, il y a la définition de la thermodynamique. Alors, كما كتلاحظوا معايا ثيرمو كتكون من جوج كلمات ثيرموديناميك كتكون من une partie qui s'appelle thermo. Thermo, ça veut dire quoi? Ça veut dire كتلخص لينا l'énergie وبالضبط l'énergie thermique. بالضبط كتلخص لينا la thermo يعني la chaleur, ok? La chaleur, c'est l'énergie thermique. Dynamique. Je vous conseille d'autres dynamique. Donc la partie jaune liée dynamique. Quand on doit bien échange ou la transfert. Okay? Donc c'est la science qui étudie la transfert de chaleur. Donc transfert énergétique ou la transfert qui dit transfert, il y a le dynamique. Il y a échange, ok? Tout simplement. Il y a la définition, la plus simple définition de thermodynamique. Par exemple, à Marnakas de l'Kawa, je au cours du temps, Kastel Kawa, la température. Ça veut dire quoi? Ça veut dire que le système qui échangeait la chaleur Q avec le milieu extérieur. Donc, c'est ça l'énergie ou la thermodynamique. Donc, la thermodynamique définie comme étant la science de l'énergie ou bien l'entropie. L'entropie. Voilà, traite de la chaleur et du travail. Donc, voilà l'expression Lola. L'expression est fondée sur l'observation. Elle a l'observation expérimentale. Voilà, résumé en un certain nombre de principes. Des principes, le premier principe, le deuxième principe, etc. Donc, une science qui met en évidence les relations entre les effets thermiques et les actions mécaniques aux transformations énergétiques. Donc, on a l'énergie mécanique qui est la base de la connaissance de la chaleur. Donc, on a l'énergie mécanique qui peut être une énergie thermique ou l'inverse. Le mélange de l'eau qui est chaude, on a l'énergie thermique. Voilà, on a l'énergie thermique qui peut être l'énergie mécanique et vice versa. Donc, on a l'effet thermique et les actions mécaniques. Transformation, voilà où qui se des transformations énergétiques. L'étude de certains principes et de ces relations qui sont associées pour les appliquer. Bonne connaissance de ces principes fondamentaux et la capacité. Donc, l'objectif de nous, les principes ou les applications de l'homme, et voilà, une bonne connaissance de ces principes fondamentaux. Ça donne une la capacité pour nous appliquer ou l'appliquer au problème thermodynamique. Donc, attention, la thermodynamique est une science trompeuse. Il trompe y a des pièges redoutables. Il est plein de pièges, donc il y a des facettes. Quand je regarde l'introduction, c'est bon, donc d'abord, nous allons nous les notions fondamentales de la thermodynamique. Déjà, je suis en S1, l'année précédente.
خليني مزيان نديرو لي ان رابيل باش نفهمو كاع لي مو كلي باش ما نلقاوش فيهم مشاكل مستقبلا. دونك دونك اي حاجه كندرسوها ممكن نعطي ان اكزومبل كاس ديال القهوه الا كنا كندرسوه ولا كندرسو ديك التبادلات الحراريه اللي كيديرها مع الوسط الخارجي كيتسمى ان سيستيم. كي دونك هاد الكاس هذا كيتسمى ان سيستيم ثيرموديناميك. اي حاجه انا كندرسها كندرس التغيرات ديال لا شالور ولا ديال لا ماتيير ديالها تسمى ان سيستيم. كل ما لا ينتمي للسيستيم كيتسمى شنو؟ كيتسمى ميليو اكستيريور. الكاس ديال القهوه مع مرور الوقت شنو كيطرى ليه؟ كيبرد. لا تمبيراتور ديمينو سافو دير كوا؟ سافو دير كيما قلنا قبيله انه كي ايشونجي لا شالور avec le milieu extérieur. يعني شنو كنلاحظ ان الحراره كتنتقل من السيستيم فيغ لو ميليو اكستيريور. دونك هنا غادي نتعرفوا على دونك هنا لاحظوا معايا لي فرونتيير واحد النقطه مهمه هنايا لي فرونتيير مع لي ليميت. دونك شنو كنقصدوا بلي فرونتيير؟ هما لي ليميت ماتيريال. دونك كنلاحظوا ان هذا الكاس ديال الماء لي ليميتي هادو هما لي فرونتيير ديالو. فوالا دونك هادو كيتسماو لي فرونتيير ولا لي ليميت الحدود ديالو. يعني ديك البلاصه الحد ليميت ديالو باش كنوصلو للميليو اكستيريور. دونك كيما كنعرفو ان السيستيم فيه ثلاثه ديال الانواع وهادشي ديجا شفناه. دونك السيستيم فيه ثلاثه ديال الانواع دونك lorsqu'on parle d'un système il existe combien de types de systèmes? Qui est un système fermé, ouvert et isolé. Donc, système ouvert. Je trouve qu'on se double ouvert, case DL. قهوة مفتوح ياك. هاد الكاس هذا كيتبادل ليا جوج حوايج مع لو ميليو اكستيريور اللي هما كنلاحظ ان البخار ديال القهوة فوالا كيتصاعد نحو الاعلى. فهذا كيعني ان السيستيم كي ايشونجي لا ماتيير المادة كيبادل ليا المادة مع الوسط الخارجي. الحرارة كنلاحظ درجة الحرارة غدا وكتنقص سو كي اكسبليك كو لو سيستيم بيرد دو لا شالور يعني كي ايشونجي لا شالور اي لا ماتيير. دونك اون بارل دان سيستيم اوفير لوسكو نورا ان ايشونج ديال جوج الحوايج. الاوفير كي ايشونجي ليا جوج الحوايج كي ايشونجي ليا لا شالور وكي ايشونجي ليا لا ماتيير. Donc c'est un système ouvert. النوع الثاني من انواع لي سيستيم هو الا شدينا داك الكاس نفس الكاس وسديناه مثلا بواحد البلاستيك غطيناه. دونك غطيناه مثلا فوالا. دونك هنا ولا عندي سيستيم كيفاش داير ولا عندي سيستيم فيرمي. انا درت واحد لا فرونتيير بحيث انني نمنع المادة من الانتقال. دونك القهوة غادي تطلع البخار ديالها غادي يضرب في هاد لو باغوا هذا وغادي يرجع لتحت. دونك غادي نمنع ان دونك جو في انولي لي زيشونج دو لا ماتيير مما يعني انني غنبقى خدام غير بليشونج ديال حاجة وحدة. دونك سي بور سيت ريزون لورسكون نورا ان ايشونج سولمون دو شالور
علاش كنقولوا ليشونج دو لا شالور؟ لاننا غنلاحظوا ان درجه الحراره ولا لا شالور فوالا درجه الحراره غدو كتنقص مع مرور الزمن، سو كي اكسبليك كو لو سيستيم بيرد دو لا شالور. اوكي دونك il y a un échange de chaleur d'où il vient fermer. Donc fermé normalement un système fermé il n'y a qui bloque le système fermé qui bloque les échanges de la matière mais qui peut bloquer les échanges énergétiques. Donc supposons bris un le kahwa tbqa skhouna le hal sahel ghadi ndira f thermos. دونك ملي كندير الترموز كنلقى واحد السيستيم اللي هو ايزولي معزول. اوكي معزول يعني بحال اللي قلتو سد على راسو ما كيخلي لا يسمح لا بمرور الحرارة ولا بمرور المادة. مثلا إذا كان هذا هو الترموز ودرنا القهوة هنايا فكنلاحظوا ان لا شالور كي كتبقى كونستانت اوكي ما كتفارياش ني غولاتيفمون ماشي ابسوليمون. Ou la température, donc la température sera constante, ce qui explique qu'il n'y a pas d'échange de la chaleur. Et donc, fait le cas dit, c'est la matière qui change. Donc, je vais vous dire là, système isolé. Système isolé, il y a un échange de quoi? Il n'y a pas d'échange. Il n'échange. Ni de chaleur ni de matière. Ok, ça va être fait. Voilà. Donc, comme les kanji ont ce système à le milieu extérieur, la somme dialogue qui a atteint l'univers. Voilà, donc, je suis déjà que nous avons حركناها شوية لأننا غادي نحتاجوه. دونك نو زالون باسي فوالا على بارتي ولا او ديابو سويفون نحاولو نهضرو على لي فاريابل اي لي كروندور ديتا. Alors, donc je donc on stoppe les variables mais les grandeurs d'état. Après ce qu'on doit à la thermodynamique, le واقع كيفاش دايره باش تولي وانتم تستمتعوا بانكم تخدموها. اون فوا غتستمتعوا دونك كتخدموا بزاف دونك احتمال انكم تجيبوا اون تري بون نوت كيتزاد. Donc, je nous concentrons les effets thermiques et les actions mécaniques. Donc, on a également la variation de certaines propriétés nécessaires pour définir l'état du système. Qui est ce qu'on appelle les variables d'état ou les grandeurs d'état. Mais d'abord, je vais l'expression Lula. Les effets thermiques ou les actions mécaniques. Nous avons le مقراج. فوالا مقراج وغطايه ديالو. دونك المقراج مغطي في وسط منه كاين الماء احنا عمرناه بالماء سي بون. دونك هنا كاين لا ماتيير جينا وحطينا هذا المقراج هذا فوق من البوطه والله. دونك هنا كاينه البوطه دونك العافيه
دونك شنو كيطرى؟ حنا شنو كنعطيو هنايا؟ هذا المقراج هو السيستيم، كنعطيوه لا شالور، ياك متفقين معايا؟ كنعطيوه لا شالور، يعني سيستيم كيكتسب الحرارة كي. كنعطيوه لا شالور سا فو دير كنعطيوه شكون هي شالور؟ هي طاقة حرارية، سي اون انرجي تيرميك، متفقين معايا؟ دونك اون فوا كنعطيوه هاد لينيرجي تيرميك، شنو كنلاحظو؟ كنلاحظو ان الغطاية كتبدا تهز، الما كيبدا يغلي، ياك الما كيبدا يغلي، فكيبدا يبريسي، دونك الضغط في وسط من المقراج كي الحرارة كتزاد، و دونك حتى الضغط غادي يبدا يتزاد، الضغط كيضغط على الغطاية، الغطاية كتبدا تزعزع، كي الغطاية كتبدا تلعب. دونك الغطاية كتبدا تهز بحال هكا، طق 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 طق. دونك هاد الحركة هنايا هي اللي كتسمى اون اكسيون ميكانيك. دونك لاحظوا معايا كيفاش لينيرجي تيرميك كتكريي ليا اون اكسيون ميكانيك. اوكي، دونك لينيرجي تيرميك كتحول لاون اكسيون ميكانيك. دونك فوالا، هذا سيت ان اكزومبل باش تفهموا العلاقة ما بين لا شالور اي لو ترافاي. دابا ندوزو الانواع ديال لي فاريابل ديتا. دونك عندنا جوج الانواع ديال لي فاريابل، كاين عندنا ان فاريابل كي سابيل انتنسيف، سطرو معايا على هاد انت دايره بحال لانتيريور، كي انتيريور انتنسيف يعني الي انتردبوندون، ما كيتعلقش بشي حاجه اكسترن، انتنسيف. دونك شنو الفرق ما بين فاريابل انتنسيف الي انتردبوندون؟ دونك il ne dépend pas de la quantité de la matière, il est indépendant de la quantité de matière. C'est très intéressant d'être le variable intensive. Variable. Donc, il y a un anamli. Quand je dois le casse. Ou quand je suis كان عطيوه لا شالور كي. ملي كان عطيوه لا شالور كنتيجة الحرارة ديالو كتبدا ترتفع، درجة الحرارة كتبدا ترتفع حتى لهنا مزيان. دونك درجة الحرارة كترتفع يعني كتصغير، دو إل فيان لو تيرم فاريابل متغير. اوكي، حنا في الماط كنعرفو اكس، ولكن في الترموديناميك غادي نبداو نشوفو اكس ايكال بار اكزومبل تي، يعني غادي نشوفو التغير ديال درجة الحرارة. دونك درجة الحرارة كتبدا تزاد، سي بون. دونك هنا باش تفهمو شنو هو المعنى ديال اكستنسيف، تخيلوا معايا شدينا جوج كيسان، الكاس الأول درجة الحرارة ديالو 25، ونزيدو ليه فوالا، نخلطوه مع ان دوزيام فيغ دو حتى هو لا تومبيراتور ديالو 25. دونك تخيلوا شدينا هاد جوج كيسان 25 مع 25 وخويناهم في واحد الكاس كبير. دونك خويناهم في واحد الكاس كبير، دونك كان عندي هنا ان فوليوم في 1 فوليوم في 2، هنا عندي ان فوليوم في توتال. دونك هنا j'ai un volume V1, هنا j'ai un volume V2 وهنا un volume V total. شنو كنلاحظ؟ شحال كتساوي V total؟ V total كتساوي V1 plus V2 حتى لهنا مزيان، ياك. نقولوا ان عندي هنا une température T1 وهنا une température T2، شحال كتساوي la température ici؟ واش la température كتساوي T1 زائد T2 منطقيا؟ واش خصها تساوي T1 زائد T2 ولا تجريبيا؟ داكشي باش قلنا في الترمو كنعتمدو على الملاحظة التجريبية.
دونك واش غنقول ان تي توتال كتساوي تي ان زائد تي دو. دونك العلاقه ميبي كتبان صحيحه ماتيماتيكمون مي لوجيكمون اكسبيريمونطالمون سي فو. اوكي دونك سي بور سيت ريزون كنقولوا ان تي كنقولوا تو سامبلومون وين نشوف في توتال تري بيان هند دونك ايغال 25 دوغري يعني درجة الحرارة كتبقى ثابتة اللي هي درجة حرارة الوسط الخارجي. دونك هنا لا تمبيراتور كتساوي 25 دوغري. دونك شنو كنلاحظ ان لو فوليوم دونك شنو هي لا كونكلوزيون اللي نقدروا نخرجوا منها من هنايا كونكلوزيون لو فوليوم واش متعلق بكميات المادة ولا ما متعلقش؟ مثلا الا كان انطلقت من واحد لو نومبر دو مول ان 1 وهنا ان 2 شحال غنلقى هنايا؟ غنلقى ان توتال نيسبا. دونك ان توتال ايغال ان 1 بلس ان 2. اون دوطخو تيرم الا انطلقت من تي 1 بلس تي 2 شحال غنلقى؟ الا انطلقت من ان بار اكزومبل الا انطلقت من ان فوالا الى انطلقنا من اون ماس ام 1 بلس ام 2 دونك كنلقى ام توتال. ولكن في لا تمبيراتور ما كتصدقش ليا هاد اللعبه. علاش؟ لان تو سامبلومون هادشي اللي غنكتبو في لا كونكلوزيون ديالنا لان لا تمبيراتور تي ولا نبداو بعدا بلو فوليوم. دونك لو فوليوم في الحجم ديال لا سوليسيون مع لو نومبر دو مول ديال لي بارتيكول اللي كاينين في لا سوليسيون مع الكتله ديال لا سوليسيون سون فوالا ولا ال ديبون سون ديبون كيتعلقوا. دونك ديبون شاكان دو فوليوم نومبر دو مول اد ماس ديبون دو لا كونتيتي دو ماتيير. C'est bon. Donc le volume à le nombre de moles à la masse dépend de la quantité de la matière. Nous la quantité de la matière. M1 plus M2 égale M total. T1 plus T2 égale. Pardon. N1 plus N2 égale. Donc, N1 plus N2 égale N total. V1 plus V2 égale V total. Par contre, T1 plus T2 elle est différent de T total. Donc, qu'à conclusion, donc, la température est une variable qui est non additive. غير قابل للإضافة. ما يمكنش نزيدو حرارة درجة حرارة على درجة حرارة ولقاو درجة حرارة كلية. دونك هي نون اديتيف. Donc T il est non additive. Par contre, M, la masse, le volume, le nombre de moles sont additives. Waminho, voilà, les variables qui sont additives, qui sont non additives. Une fois que c'est non additive, retenez bien, c'est intensive. Ok, ils sont indépendants de la quantité de la matière. Une fois que c'est des variables qui sont additives, retenez bien, extensive. Gna anna intensive, j'aime l'intérieur. Yani kitalqou bchi haja, kitalqou brasou, ma kitalqou tabchi wahed brani. Par contre, extérieur,
tensif, j'ai une extérieur, une qui dépend de quelque chose extérieur. Et voilà, c'est ça la différence entre les variables intensives et les variables extensives. Très bien, Saïd. Donc, le volume, il est extensif. La température, elle est intensive. C'est bon. Donc, maintenant, on va nous voilà, nous rejoignons le schéma d'Yenna. Donc, qui m'a là, des variables intensives, le volume, voilà, la pression, la température, la masse volumique, etc. Par contre, les variables d'état extensives, qui n'est pas la masse, le volume, et voilà, et ainsi de suite. Donc, on a une relation qui lie les variables d'état, qui est une fonction d'état. Donc, on a les variables qui sont une relation. On dit que la relation, quand je me vois avec une relation, on dit que la relation est une fonction d'état. Donc, بحالاش هاد la fonction d'état. Donc, نحاول نشرح هاد la notion ديال fonction. Donc, une fonction d'état. Fonction d'état. Il y a tout simplement la fonction qui dépend des variables d'état. Par exemple, la pression, la température et le volume. Donc, on va vous expliquer la pression, la température, le volume. On va prendre le exemple pour comprendre la relation qui existe entre les variables d'état, ce qu'on appelle une fonction d'état. Donc, on a pris un exemple. On a pris un exemple stylo. قلم ستيلو ستيلو بيك هذا الستيلو ديالنا ستيلو زرق دونك باش كيكون عامر ستيلو كيكون عامر بالمداد متفقين معايا نحاولو نديرو شي كولور اخر ولا كيكون عامر بالمداد نديرو هنايا باش يبان لينا مزيان فوالا هو عامر هاد المداد عندو ان فوليوم في متفقين معايا عندو ان فوليوم في تخيلوا معايا هذا الستيلو هذا الى رفعنا لا تمبيراتور سي لا تمبيراتور اوغمونت شنو غيطرى لهذا السائل هذا المداد شنو كيطرى الستيلو في الصاد كيفيضو نيسبا داكشي باش كيديروا لهم واحد التقيبه الى لاحظتوا الى قلبتوا اي ستيلو غتلقاو فيه واحد التقبه كتكون هنايا باش كيخليو الهواء مليني باش ييفيتيو ان الستيلو يقدر يفيض دونك Si la température augmente, je n'aurai pas le volume. Le volume augmente. Ça fait une mal. Hlib, quand il y a une casserole, quand il y a une lafia, qui fait? Nous avons fait un peu de hlib, ou qui dit la casserole, et quand il y a une date de stylo, il fait ou il dit la. Conclusion, en augmentant la température, on va augmenter le volume. Ça fait une mal. On augmente le volume. Une fois le volume augmente, je n'aurai pas la pression.
غادي يتزاد ولا غينقص؟ دونك سي لو فوليوم اوغمونت لا بريسيون ديال هاد الهواء اللي كاين هنايا، شفتو الهواء لاغ داكشي باش كيدير واحد التقبة باش يخليو الهواء منين يدخل. دونك شنو غيطرى لهاد لاغ هذا؟ لا بريسيون ديال لاغ اللي كاين، الفوليوم غادي يبدا يطلع للفوق. دونك غادي نحاول نبين كيفاش كيطلع هذا الفوليوم هذا. دونك ها هو الفوليوم كيطلع مثلا، دونك غادي نحاول نبين هذا. دونك الفوليوم غادي يبدا يتزاد، الحجم ديال المداد غادي وكيتزاد كيتزاد. شنو كيطرى للهواء؟ كيتضغط، سو كي اكسبليك ان الفوليوم تيتزاد ولا لا بريسيون شنو غيطرى عليه حتى هو ديال لاغ غيتزاد. سي كلير. دونك هنا كنسنجو كيفاش اثرنا على واحد الفاريابل وكيفاش لي فاريابل بداو كي لي فاري لي زوتر فاريابل بداو كيتغيروا. هذا هو لوبجيكتيف ديال الثيرموديناميك. الهدف ديال الثيرموديناميك هو انها تربط ليا ما بين هاد لي ديفيرون فاريابل، تشوف كيفاش عن طريق الرفع من درجه الحراره او النقصان كيفاش ناثر على لو فوليوم وكيفاش ناثر على لا بريسيون. فوالا. دونك غادي نحاول دابا نشرح شنو هي اون فونكسيون ديتا، ولا نخليوها حتى نشرحوها نيت ماتيماتيكمون و اكسبيريمونطالمون. دونك نمشيو على حساب هذا النظام هنا. دونك اكس فاريابل سيستيم نون رياكتيف سيستيم رياكتيف ا بليزيور كونستيتيون. دونك لي سيستيم عندنا جوج الانواع، كاين ان سيستيم رياكتيف و سيستيم نون رياكتيف. دي حتى هي خصنا نشرحوها. شنو كنقصدو بان سيستيم رياكتيف و ان سيستيم نون رياكتيف؟ رياكتيف يعني كيتفاعل، بحال مثلا اون رياكسيون شيميك سي ان سيستيم كي رياكتيف. اوكي، كيتفاعل يعني كي فيه بليزيور كونستيتيون. مثلا كنخلط فوالا القهوه مع الحليب، ولا الحليب مع القهوه بلوس كافي فوالا، وكنلقى فوالا كافي، كنصاوب كافي اولي ولا لي او كافي. اوكي، قهوه بالحليب. دونك هنا سي اون رياكسيون. علاش؟ لان عندي بليزيور كونستيتيون، عندي ان كونستيتيون فوالا، عندي ان كونتيتي ان 1 وعندي ان كونتيتي ان 2 فوالا. سيستيم كي نون رياكتيف كيكون فيه ان سول كونستيتيون فوالا، لي نون رياكتيف، يعني ما يمكنش شي حاجه تتفاعل مع راسها. دونك غالبا في رياكتيف هنا كنهضروا على لي ترانسفورماسيون شيميك، التحولات الكيميائيه. كيكون عندي بليزيوغ كونستيتيون. سيستيم نون رياكتيف كنهضروا هنا على الفيزيك، ان ترانسفورماسيون كي فيزيك، بحالاش مثلا الماء، كاس د الماء ولا سخنتو، بديت كنسخن في هذا الكاس ديال الماء حتى خوى من الماء. دونك هنا كنكون حولت الماء من ليطا ليكيد ليطا فابور. دونك هادي سي اون ترانسفورماسيون فيزيك كي سابيل لا فابوريزاسيون. سي كلير. فوالا. دونك دابا غادي نحاولو ندوزو للديابو سويفون. دونك هنا غادي نبداو ندويو شويه على الماط. نهضرو على لي غولاسيون ديفيرونسيال. دونك انا بغيتكم تركزوا معايا مزيان.
Considérons un système fermé non réactif et une grandeur x fonction d'état de deux variables. Donc, soit une fonction d'état x qui dépend de deux variables. C'est une fonction, c'est la température ou le volume. لاحظتوا قبيله كيفاش ستيلو رفعنا عليه لا تمبيراتور و اوغمونطينا عليه الفوليوم. دونك شكون هو لا ديفيرونسييل؟ شكون كنقصدو اون ديفيرونسييل؟ ديفيرونسييل كنكتبو على هذا الشكل. لاحظوا معايا la différentielle, c'est la dérivée tout simplement. Donc nous allons dériver la fonction x ou la fonction x je dire les variables. Donc qu'est-ce qu'il y a tout simplement, je vais dériver la fonction x par rapport à la température بحيث لاحظوا معايا شنو كنقصدوا الفوق يعني كنشتق x غندير لها الاشتقاق بحيث ان المتغير اللي غنتعامل معاه هو لا تمبيراتور. Ou on dirait, voilà, entre parenthèses, à volume constante. Ok? On a dit, on a dit, on a dit, on a la différentielle. Donc, on a dit, on a dit, on a dit, on a dit, on a constante. Et on a fixé. Et voilà, le variable, on a dit, voilà. Donc, on dérive la fonction x par rapport à la température à volume constante. C'est la même chose. زائد نقدرون ديريفيو لا فونكسيون x دونك لاديرون دو x سيت فوا بارابور ا كوا او دوزيام فاريابل لي هو لو فوليوم مي سيت فوا نو زالون بري دونك نو زالون بروندر فوالا لو فوليوم هو لو فاريابل مي سيت فوا لا تمبيراتور الي كونستانت. مثال بسيط اكزومبل دونك un exemple, soit l'équation suivante, la fonction d'état suivante, donc x égale, par exemple, t au carré plus v au carré, la plus de v. Donc, dériver la fonction x. Qui va faire la différentielle de x? D de x. Donc, à a de la fonction x, t carré plus de v, mais à la température. Ou à dire le volume, elle a SS en constante. Ok? Voilà, le variable indi ou à la température. Ou le halat sani, je n'aurai dire. غادي ندير لها الاشتقاق مي سيت فوا ما غاديش نشق بارابور ا تي غادي نشق بارابور ا في. دونك بارابور ا لا تمبيراتور ا او فوليوم مي سيت فوا ا لا تمبيراتور ا اون تمبيراتور كونستانت بيان سور هنا لو فوليوم هو لو فاريابل. دونك شحال غتساوي ليا دي دو اكس؟ Donc, on va dire le chiraq de t au carré plus de v, tout simplement. T au carré plus de v prime. Donc, je connais le chiraq de t au carré. Il y a 2t. V, c'est une constante, donc plus 0. Donc, on a l'expression comme la volume constante, on va dire ça, 2t plus. L'ingé a obtenu le t au carré. Plus de v, on va dire l'alchiraq cette fois par rapport à quoi? Donc, on va dire l'alchiraq par rapport à v. Donc, sachant que t est une constante. T est une constante, donc l'alchiraq de l'alchiraq 0. De v, l'alchiraq de v, ou plus v, tout simplement. Donc, il y a de t plus v. Et voilà.
Voilà, donc chauffe. Très bien, Bloat, C de T plus V. Bravo. Alors, nous allons passer maintenant. Est-ce que c'est clair, Vada, s'il vous plaît, chez lui? C'est clair, Abdelwahed, Hind, Saïd. Abdelwahed, non. Ce n'est pas clair. Je me fais un petit chat, Abdelwahed. Ah oui. C'est bien, clair. Ok. Donc, Aline Haoulou. نحاول نزيد نشرح أكثر. Donc, باش نفهموا الكونسيبت ديال ليكواسيون ديفيرونسيال تخيلوا معايا واحد الوليد كي جونغلي يجونغلي بواحد الكرة. هاد الكرة غادي نسميوها تي كي فاريابل، وزدنا ليه كرة أخرى نسميوها في. سؤال مطروح، واش ممكن هاد الولد يجونغلي بجوج كرات على فوا؟ بيان سور ما يقدرش. دونك باش نقولوا ليه انك تجونغلي بهاد الكرات تلعب بهم، مره غادي يلعب بالكره، دونك فاش غيلعب بالكره تي الكره تي غتكون فاريابل، الاخرى غادي يخليها ما غاديش يقيسها. فاش ما غاديش يقيسها يعني سيتي كونستانت. شويه غادي نقولوا ليه قلب. اوكي، وكذا هو المعنى ديال دي دو اكس. غادي يلعب بالكرة، فوالا غادي يلعب بالكرة تي، وغادي يخلي في ما يقيسهاش. اوكي، تي هي اللي غيبقى يجونغلي بها. في الحالة الثانية عاوتاني غادي يلعب بالكرة في، وغادي يخلي تي كونستانت ما غاديش يتوشيها. سي بون، هذا هو البرانسيب ديال، هذا هو الكونسيبت ديال ليكواسيون ديفيرونسيال، باسكو اون نو بو با ايتيدي دو فاريابل سيمولتانيمون على فوا دقة واحدة. يعني باش كندرس التأثير ديال درجة الحرارة خصني نفيكسي الحجم، وباش ندرس التأثير ديال الحجم خصني نفيكسي درجة الحرارة، اي انسي دو سويت. دونك باغ اكزومبل لو فوليوم لي على بريسيون اي على تمبيراتور بار اون فونكسيون ديتا. فوالا، اف بي في تي ايغال 0 او في ايغال اف دو بي تي، اي سا فارياسيون افيك بي اي تي سيكري. فوالا، ديجا درنا هادي. Donc le volume, on a retrouvé l'équation des gaz parfaits PV égale NRT. Donc le volume, je sais pas si le volume. Donc le volume qui s'est NRT sur P. سلنا مزيان. دونك الى تعاملنا مع هادو على اساس كونستانت غيبقاو ليا جوج ديال لي فاريابل اللي هما لا بريسيون مع لا تمبيراتور. دونك الى بغيت ندرس لا ديريفي ديال لو فوليوم، دونك غادي ندير الاشتقاق تو سامبلومون لا ديرون دو في بارابور ا لا تمبيراتور، وناخد البريسيون كونستانت، ولا فوالا نفاري، فوالا ندرس لو فوليوم بارابور à la pression ou on relie la température constante. Voilà, donc dans cette forme différentielle s'introduit naturellement certains coefficients qui mesurent la variation relative du volume en fonction de la variation de l'une de certaines variables liées lorsque l'autre reste constante. On définit ainsi
Donc, maintenant, voilà, d'abord, je vais nous d'autres variables. Donc, qui a un coefficient de dilatation. Coefficient. Je trouve que c'est double la dilatation. L'axe de la compression, donc coefficient de la dilatation. Coefficient de dilatation, je me sens que c'est double dilatation, tout simplement. Voilà, il a qu'un sandy. واحد المحقنة دونك لاحظوا معايا شنو هي لا ديلاتاسيون. La dilatation, tout simplement, il y a dit, c'est que nous c'est le volume. Maintenant, quand compressé, je quand droite à la gaz, je quand droite à la mer, à la voilà, piston, quand compressé le gaz, je quand droite à hauteur de l'or, quand dilaté. Ok, la dilatation, c'est une augmentation de volume, tout simplement. Donc, là, ici, on a des particules à une pression P1 et à un volume V1. La dilatation, il est lorsque j'augmente le volume, tout simplement. Donc, j'augmente le volume et je passe de P1 à la pression P2 et du volume V1 à la vo au volume V2. Donc, de V1 vers V2, là, la dilatation, ça veut dire que V2, que V1 est inférieur à V2. Okay? LH, c'est une augmentation de volume. Donc, la dilatation. Dilatation, isobare. Isobare, c'est-à-dire à pression, à une pression qui est constante. C'est bon, pression constante, ça veut dire quoi? Ça veut dire tout simplement que P1 égale P2. D'art là, y a tsarayar. Chnoulmen, il y a pression constante, c'est-à-dire qu'on va dériver. Voilà, qu'on va dériver le volume. Qu'on va dériver le volume par rapport à la température. Avec une pression qui est constante. C'est bon? Bien sûr, le volume il aura bien sûr la température, mais ça dépend des conditions. Donc, on a un système voilà, de pression P1, volume V1, de température T1, T2. Donc, si je varie par rapport à la température, je conserve la pression comme constante. Il n'y a qu'un rire, بدلالة درجة الحرارة ولكن كنخلي الضغط ثابت هذا هو اللي كيتسمى لو كويفيسيون دو ديلاتاسيون اللي كيساوي تو سامبلومون الفا ايغال 1 سور في فوالا لا ديرون دو في بارابور ا تي ا بريسيون كونستانت. الوغ دونك nous allons essayer de nous d'abord un droit à la pression de compressibilité. Compressibilité et une capacité de date. Je trouve que c'est un coefficient de compressibilité. Coefficient de compressibilité. On les connaît xi.
ou tout simplement moins 1 sur le volume. Donc cette fois, nous allons dériver le volume par rapport à la pression, d'où il vient la compressibilité, mais cette fois à une température qui est constante. Voilà, donc cette expression maintenant. Donc la forme différentielle donc on a D de V chaque tsawi. Katsawi l'adhérent de V par rapport à la température à une pression constante. DT plus l'adhérent de V par rapport à la pression à la température constante. DP. Donc. Avec alpha chaque tsawi 1 sur V, l'adhérent de V par rapport à T à pression constante. Donc il a besoin de rajouter la hadi bouhta. Je n'aurai dit le cas. L'adhérent de V par rapport à la température à une pression constante égale alpha V. C'est le même bien. Donc, on va aller tout simplement là de l'expression à l'histoire. Donc, on a ouvert alpha V. Donc, nous allons trouver dV égale alpha V d de t. Et de même, on va aller à l'intérieur de le coefficient de compressibilité. Voilà, nous allons faire la même chose et nous allons trouver xi, voilà, de t, v de p, d de p. Ce sera la même chose. Donc, est-ce que c'est clair, s'il vous plaît? C'est bien. Oui, la dérivée l'achra. T carré plus 2V avec T constante. Ma femme, je n'en sais pas. La question. La dérivée l'achra. Alors. طبعا نتعرفوا على العلاقه اللي كتجمع لا بريسيون بلا تمبيراتور مع لو فوليوم. دونك سوا مثلا بي اي اون فونكسيون كي ديبون دو لا تمبيراتور اي دو فوليوم. دونك اون ديفيني ايغالمون لو كويفيسيون دوغمونطاسيون دو بريسيون ايزوكور. ان بتي رابيل لاحظنا ثلاثة ديال المصطلحات استخدموا هنايا كلهم كيبداو بإيزو. إيزو كتعني مام. أوكي، إيزو إيزو فيها ثلاثة الأنواع. فيها إيزو بار، يعني بار كتشبه البريسيون، لونيتي ديال البريسيون، دونك كتعني مام بريسيون، يعني بريسيون كونستانت، نفس الضغط، الضغط لا يتغير، بريسيون كونستانت. كاين عندنا عاوتاني إيزو تيرم. ISO كتعني ميم تيرم كتعني تمبيراتور، يعني لا تمبيراتور إلي كونستونت. وكاين عندنا عاوتاني الثالثة اللي غنشوفو دابا ISO كار. ISO كار كار كتشبه لو كار. لو كار هو الجسم والجسم هو لو فوليوم. اوكي، يعني ميم كور ميم فوليوم، يعني الفوليوم إلي
Voilà, constante. Donc, لاحظوا معايا. Le coefficient d'augmentation de pression isochore, شناهو هو بيتا كيساوي تو سامبلومون 1 sur P. Donc isochore, ça veut dire que je vais dériver la pression par rapport à la température, mais cette fois à un volume qui est constante, d'où il vient le terme isochore. Et donc de même, il mentionne la relation l'oula, nous allons trouver la même chose. Donc il mentionne le T20V. هذه القواعد العلاقة دي دو بي كتساوي بيتا بي دي تي موان 1 سور فيكسي دو تي دي دو بي. بيان سور ملاش جبنا هاد العلاقة هادي لأننا سيت فوا نو زالون ديريفي لا بريسيون قبيلة خدمنا على دي في ياك. لاحظوا معايا هاد العلاقة هادي علاش خدمنا قبيلة على هذه الرولاسيون. دابا غنشوفو اون رولاسيون ديال البريسيون. دونك لا بريسيون لاحظوا معايا لا بريسيون il dépend de quoi, il dépend de deux variables اللي هما la température et le volume. Donc nous allons dériver la pression par rapport au volume et bien sûr à une température qui est constante, plus nous allons dériver une deuxième fois la pression par rapport à la température, mais cette fois à un volume qui est constante. Et voilà, de la même manière, le coefficient d'augmentation de pression isochore, l'équisawilin 1 sur P, l'adhérent de P par rapport à T. À volume constante, on se joue tout simplement l'adhérent de P par rapport à T à volume constante, que c'est 8 bêta fois P. On se joue tout simplement. On le cas tout simplement un D de P, que c'est le coefficient d'augmentation de pression isochore. Voilà, donc on a un modo. Voilà, fois la pression D de V D de T. Voilà, on aura normalement par rapport à T, oui, par rapport à T. Voilà, donc il y a un autre dit. Voilà, par rapport à T. Donc, qu'est-ce qu'on a un D de T. Voilà, ou bien, c'est un cas de la on a moins V xi de T D de P. C'est bien. Est-ce que c'est clair, s'il vous plaît? Est-ce qu'il y a des questions? Sinon, nous allons passer à la partie suivante. Ok, c'est bon. Donc, c'est bien. Ok, c'est bon. Abdelwahed, Hind et Saïd. Donc, nous allons passer maintenant à la nature. Voilà, la nature des transformations thermodynamiques.
دونك غادي نحاولوا نفهموا هاد لي ترانسفورماسيون تيرموديناميك بدا شيما. Alors, donc on va commencer la première, voilà le premier type de la transformation réversible et non ou la inversible. Donc, by the way, réversible, tu peux le trouver dans le cours, qui est réversible ou la renversable, il n'est pas bilé l'axe. Réversible, là, il est tout simplement inversible. باش الاغلبيه تيحسبوا مرا لو كونترير، هاد انفرس راه جايه من الانفرس العكس، ريفرسيبل انفرسيبل قابله للعكس وريفرسيبل حتى هي قابله للعكس، دونك العكس ديالهم هي تو سامبلومون لو كونترير. شنو هو؟ دونك لاحظوا معايا، بغيتكم تضبطوا معايا هاد لي دو، ريفرسيبل هي انفرسيبل متساويين، ولكن هادو بجوج لو كونترير ديالهم شنو هو؟ هو اري R كتعني الكونترير irreversible و irreversible شنو هي؟ هي non inversible tout simplement non inversible. دونك شنو هي la différence؟ irreversible كنمشي و كنجي tout simplement، irreversible كنمشي بلا ما كنجي، اوكي، غير قابلة للعكس. alors نحاولوا نزيدوا نشرحوهم اكثر. دونك سيغتان ترانسفورماسيون سبونتاني سون انفيرسيبل. شنو كنقصدو بلا ترانسفورماسيون سبونتاني؟ وي، شكون اللي يقدر يشرح ليا شنو كنقصدو بان ترانسفورماسيون كي سبونتاني تلقائيه؟ Donc, certaines transformations spontanées sont inversibles si on change les conditions opératoires. Il a changé dans les conditions opératoires d'Orof Djeriba qui est l'Ulia inversible. Et c'est normalement les transformations. C'est un mot-clé. Qu'est-ce que ça veut dire une transformation spontanée? Transformation. Spontané. شنو معنى ديالها؟ تخيلوا معايا، هذه نفاخة، كي بالون، بالونة بالونه في الشوشه، باش ننفخوها شنو خصنا؟ بيان سور خصنا ندخلو، دونك باش ننفخو هاد البالونه هادي ها هي، خصنا ننفخوها، اوكي، دونك ننفخوها تو سامبلومون،
يعني غادي ندخلو في وسط منا الهواء. اوكي غندخلو الهواء في وسط من البالونة. دونك جزيئات الهواء غيبداو يكسرو، لا كونتيتي دو ماتيغ غتزاد. شنو غيطرى للبالونة مع الوقت؟ غادي تنفخ. فوالا هي البالونة ديالنا تنفخات. تنفخات سافي دير كوا؟ اون اوغمونطاسيون دو فوليوم. اوكي كان عندها واحد الفوليوم في ان، هنا ولا عندها واحد الفوليوم في دو. دونك او كور دو سيت ترانسفورماسيون لو فوليوم il اوغمونت. سي كلير. دونك شنو غيطرى لهاد البالونة هادي فاش نفخناها؟ الا بقينا سادين هاد الفوهة هادي بيان سور ما غترجعش لنا اللور، ولكن الا فتحنا شنو غيطرى؟ واش غنحتاجو شي حاجه باش نخويو داك الهواء اللي درناه لداخل ولا لا؟ ولا الهواء غادي يخرج بطبيعه تلقائيه يعني بخاطرو سون انرجي اكسترن؟ ياك النفاخه كتفش بوحدها منها لراسها كتفش بيان سور الا كان سمح له، ولا ما كنهضروش على مسدوده. دونك شنو كنقولوا في هذه الحاله هذه؟ باش اننا حولنا النفاخه من مفشوشة إلى منفوخة، سي اون ترانسفورماسيون كي اي نون سبونتاني، أو بتعبير آخر إلي فورسي. نفخناها بالقوة يعني دخلنا عليها شي حاجة برانية، يعني طبقنا واحد الطاقة. بينما النفخة ديالنا باش تفش واش غتحتاج لطاقة؟ لا. دونك لو باساج من نفخة منفوخة لنفخة مفشوشة إلي سبونتاني. مثال اخر، الكاس الا طاح للارض غيتهرس وما غاديش يعاود يتجمع، سي بون، يعني كيتغير دو ا فيغ بي سون غوتورني فيغ بي، سون غوتورني فيغ ليطا انيسيال، سون غوتورني فيغ ا. دونك سبونطاني يعني فوالا من عند الله كيتحول بوحدو، كيتحول سبونطانيمون يعني تلقائيا بلا ما نحتاجو اننا نعمروه. مثال اخر، الباتري ديال التليفون فاش كتشارجيه كتطبق عليه انرجي اكسترن، نيس با؟ يعني سي اون ترانسفورماسيون فورسي. بينما فاش كيخوى، كيخوى سبونتانيمون، كيتسموا التحولات التلقائيه في الاعمده، لي ترانسفورماسيون سبونتاني دون لي بيل. سي بيان. الوغ هذا هو الفرق ما بين اون ترانسفورماسيون سبونتاني و نون سبونتاني. مي لاحظوا معايا، نقدر نرد انا اون ترانسفورماسيون سبونطاني. المهم انا اللي بغيتكم تضبطوا معايا اون فوا تسمعوا سبونطاني، عرفوا بلي راه نورمالمون اي حاجه سبونطاني ما كترجعش فيغ، كترجعش اون اغيير، ربما قد تسير ببطء لكنها لا ترجع للخلف ابدا. اون فوا تسمعوا سبونطاني تلقائي عفوي، فعرفوا بلي راه كيمشي من واحد النقطه ا لواحد النقطه ب سون غوتورني فيغ لو بوين ا. اوكي Donc, elle est tout simplement une transformation qui est irréversible. غير قابلة للعكس. ولكن, il a changé les conditions opératoires, c'est-à-dire il a لعبنا على la température, ou على la pression, ou على le volume, etc. نقدروا أسيدي نردوها la transformation spontanée réversible. نقدروا نردوها vers l'état initial tout simplement. الو دونك هنا سيغتان ترانسفورماسيون سون ديت نون انفيرسيبل، ايل سيفيكتو دون ان سونس مي جامي دون لو سونس انفيرس، كيلكو سوا لي كونديسيون دون ليكيل ايل سون ايفيكتوي. كاين دي ترانسفورماسيون لي ايريفيرسيبل، بحالاش مثلا الكاس يتهرس ما يمكنش يتجمع. مثلا ان ترانسفورماسيون سبونتاني ملي كنديرو لا بودر ديال الكافي في الحليب، معلقه ديال القهوه كديرها في كاس الحليب، واش يمكن لك؟ لاحظ معايا، ها كاس الحليب، هنا عندنا واحد كاس الحليب، اون فوا غندير فيه القهوه، فوالا لا بودر ديال الكافي. شنو كيطرى للقهوة؟ كتبدا توزع
سؤال مطروح، واش ممكن ديك القهوة فوالا واش ممكن ندير شي طريقة ونرد ديك القهوة نعاود نجمعها نردها للمعلقة؟ ما يمكنش، القهوة ما عمرها غادي ترجع للمعلقة، صافي دابت انتشرت في وسط من لا سوليسيون ديال الحليب. اوكي دونك هنا كنقول سيت اون ترانسفورماسيون كي ايريفيرسيبل ولا نو انفيرسيبل، يعني غير قابلة للعكس. دونك il suffit que tu كتحقق لينا في واحد لو سونس مي جامي دون لو سونس انفيرس quelles que soient les conditions dans lesquelles elles sont effectuées. Il y a la transformation quasi statique. Il met le préfixe quasi, quasi statique, c'est une transformation dans laquelle le système passe par une série infinie d'états d'équilibre très rapprochés en allant de l'état initial à l'état final. Transformation quasi statique. Shibe statique est sakina. Shibe sakina. هذا هو بان سيغ المعنى، ولكن المعنى ديال الكلمة نشرحوها لغة، أما شرعا عاوتاني هضرة أخرى. سي اون ترانسفورماسيون دون لاكيل لو سيستيم كيدوز من واحد السلسلة متناهية غير متناهية ديال لي زيتا ديكيليبر تخي رابروشي. دونك غادي نحاولوا فوالا نعطيو ان اكزومبل باش نقربوا المفهوم ديال كازي ستاتيك. المهم سيستيم كيدوز من واحد ليطا انفيني. دونك غادي نشوفوا حتى نوصلوا لشي شي اكزومبل ديالها ونخدموه. ندوزو لا ترانسفورماسيون ريفيرسيبل و ايريفيرسيبل. دونك c'est la même chose en qui a une transformation réversible c'est une transformation quasi statique et inversible. Alors, la réversible est inversible tout simplement. Transformation réversible là حدو معايا اهم حاجه لي ترانسفورماسيون ريفيرسيبل نورمالمون الطبيعه ما كترجعش للور، الكون كيتوسع اوكي كيمشي من واحد ليطا لواحد ليطا سون غوتور ني فيغ اون اريير. قالك لي ترانسفورماسيون ريفيرسيبل ان نو سون با ريال كار ان نو سون با رياليزابل، غير قابلين للتحقيق دون لا براتيك، يعني براتيكمون ما كايناش شي حاجه سميتها ريفيرسيبل. il fournissent des résultats qui peuvent être applicables aux transformations réelles appelées les transformations irréversibles. دونك غادي نحاولوا نشوفوا هذا المثال هذا. دونك عندنا هنا نحاول نقي الطابلو. دونك شنو هي اون ترانسفورماسيون كازي ستاتيك؟ عندنا هنا واحد نصاوب واحد البيست هنا دونك نحاول ندير واحد
Voilà donc. Voilà donc trilo à l'intérieur qui noie le gaz. وجيت انا حطيت واحد ثقل هنايا، شنو غيطرى على هاد اللعيبه هادي؟ غتهبط لتحت ياك، بحال بريسيتها، طبقت عليها اون بريسيون، يعني اون فورس اكستيريور، دونك كتبدا تهبط لتحت. دونك سي جوغمونت لا بريسيون، دونك فوالا، دونك انا عندي واحد لو غاز، فوالا من هنا لهنا، شنو غيطرى على هادي؟ الضغط غادي، الغاز غادي يبدا يضغط، دونك فغنلاحظوا ان هادي غتبدا تطلع للفوق. دونك شنو غادي تكون لينا؟ دونك هادي غتبدا تطلع للفوق، ها هي كطلع للفوق. دونك شنو كنلاحظو من الباساج من هنا لهنا؟ شنو طرا الفوليوم؟ لو فوليوم الى اوغمونتي، لو فوليوم ا اوغمونتي، في اوغمونت. دونك هنا سي اون ترانسفورماسيون كي ايريفيرسيبل، غير قابله للعكس. الفوليوم ديال الغاز طلع واني ما رجعش فيغ لاغيير. فوالا دونك عكس ترانسفورماسيون كي ريفيرسيبل. دونك لاحظوا معايا هنا، فلا بين نعاود نضيع الوقت نرسم هادي. هنايا لاحظوا معايا، كنا في واحد ليطا ياك، ان سيرتان مومون لاحظوا معايا لو فوليوم الى اوغمونتي شويه عاوتاني. فوالا دونك سي اون سيري. دونك الى لاحظتوا هنا سي اون سيري دي ترانسفورماسيون، هذه هي لا ترانسفورماسيون كازي ستاتيك. غادي نحاول لا بروشين سيونس نشوف ان اكزومبل ريال وتكون فيه اون انيماسيون، سي ميو باش نفهموا هاد لا ترانسفورماسيون كازي ستاتيك. او ديابو سيفون، donc nous avons d'abord le principe zéro de la thermodynamique. Ce qui est normalement le premier principe, le deuxième principe, ou le principe zéro. Donc je n'ai pas le principe zéro. Je n'ai pas le principe zéro. Qui est le principe zéro? Tout simplement, il a quand même juge les systèmes en équilibre thermique. خص تكون عندهم على ميم لا ميم تومبيراتور. بحالاش؟ بحالاش
juge les systèmes. نقولوا عندنا واحد جوج كيسان الماء نسميو هذا الكاس الماء الاول سيستيم ا ونسميو الثاني سيستيم 2. شنو الفرق ما بين سيستيم ا و سيستيم 2؟ دابا كل واحد كل سيستم شاد التقار ديالو. نقولو مثلا في الكاس الاول لا تمبيراتور طالعه وفي الكاس الثاني لا تمبيراتور هابطه، يعني الكاس الاول الي شو والكاس الثاني الي فخوا. امتى كنهضروا على ليكيليبغ تيرميك؟ فوقاش غنهضرو على ليكيليبر التيرميك ملي هاد جوج كيسان هادو تو سامبلومون شنو غيطرى ليهم؟ هاد اللي الحرارة ديالو سخونة اللي عندو درجة الحرارة طالعة غتبدا تناقص حتى تولي كونستانت، ياك كنعرفو هاد المسألة هادي. إلا خرجنا مثلا إلا سخنا كاس ديال القهوة مع الوقت كيبرد، وإلا خرجنا قرعة دالما من تلاجة باردة مع الوقت كتسخن. سافو دير كو هاد لي سيستيم كيحاولوا يمشيو فيغ واحد لا تمبيراتور كي كونستانت. دونك اون فوا كتكون لا تمبيراتور كونستانت ما كتبقاش تفاريا لا تمبيراتور، سي سو كون ابل لي كي ليبر. اوكي بحال قلتو الا جينا نحاولوا نديروها سو فورم دي كورب كاين في ان موديل في الدياغرام فاز اللي قريتو اونيس 3 شنو كنلاحظوا؟ انه لا تمبيراتور، دونك فاش كندرسو لا تمبيراتور اون فونكسيون دو طون شنو كيطرا؟ كنلاحظو انه مع مرور الزمن، دونك الا كان السيستيم عنده واحد لا تمبيراتور طالعه بزاف كتبقى لا تمبيراتور تناقص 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 ان سيغتان مومون كتولي كونستانت. دونك في هذا الانترفال هذا اون فوا كتولي لا تمبيراتور كونستانت هنا كنقول راه وصلت ليكيليبر تيرميك التوازن الحراري. اوكي يعني ملي كيتوقفوا لي زيشونج دو ميم الا خرجنا قرعه د الماء من ثلاجه بارده دونك لا تمبيراتور كتكون بارده غادا وكتسخن حتى كتوصل لهاد فوالا لهاد البلاصه ديال ليكيليبر. دونك هنا تو سامبلومون كنكونو هضرنا على ليكيليبر تيرميك. Alors, donc deux systèmes en équilibre thermique sont à la même température. Deux systèmes qui sont à la même température sont en équilibre thermique. Yani, il est dit un juge des systèmes S1, système 2, quand c'est un home, avec la température du système 1, quand c'est la température du système 2, il faudra qu'on goûte l'équilibre. Ou il a quand c'est un T1 du système 1, quand c'est T2 du système 2. دونك هنا كنستنتجو ان كاين ان ايكيليبر. المهم بحال قلتو كاين واحد التكافؤ، باش كنعرف ليكيليبر خصني نشوف لا تمبيراتور واش ايدونتيك ولا لا. دونك لاحظوا معايا هنا في هذا الشيما ا الي اون ايكيليبر تيرميك افيك بي، سا فو دير كوا؟ كو لا تمبيراتور تي ا égale à la température TB. B et C, ils sont à l'équilibre thermique, ça veut dire que la température TB, qu'est-ce que c'est la température TC? Ou à minus, nous rassemblons tout simplement la température, puisque nous avons une TA, qu'est-ce que c'est là? Tout simplement TA, qu'est-ce que TC. Voilà. Donc, énoncé, si deux systèmes sont séparément en équilibre thermique avec un troisième système, alors ils sont en équilibre thermique entre deux. Nous avons A, que ça B, et B, que ça C, fait que A, que ça C. Je vais vous montrer tout simplement. Donc, les trois systèmes, ils sont tous en équilibre. Donc,
S'il n'y a pas de questions, nous allons le diapo suivant. C'est clair, s'il vous plaît, Saïd Mahind, c'est bien. Donc, d'abord, nous avons là le premier principe de la thermodynamique. Donc, tout ce qui est le premier principe de la thermodynamique, l'énergie totale et la quantité de matière d'un système isolé sont des grandeurs d'état conservatives. Donc, le premier postulat, il existe des grandeurs extensives qui sont constantes à l'échelle de l'univers. Voilà, les grandeurs extensives, par exemple le volume, le nombre de moles, extensive la masse par exemple qui sont constantes. Donc le premier principe affirme la conservation de l'énergie. Donc il y a le premier principe tout simplement qui est l'énergie. C'est un terme clé très intéressant. Conservation. Il la conservation de la matière chimique et une conservation de la matière que le physique est ce qu'on appelle conservation de l'énergie. Donc nous sommes une conservation de l'énergie et rien ne se perd, rien ne se crée, tout se transforme. Maintenant, على شعل العافية هنايا نورمالمون ديك الحرارة ماشي كتختفي، ماشي كتهرب من البوطة وكتختفي، وإني كتحول، تقدر تحول لطاقة ميكانيكية. فوالا الطاقة الميكانيكية، دونك الطاقة الميكانيكية مع الطاقة الحرارية هما وجهان لعملة واحدة. نقدروا نحولوا الطاقة الحرارية لطاقة ميكانيكية والعكس صحيح، الطاقة الميكانيكية نقدروا نحولوها لطاقة حرارية. Donc, quand l'énergie disparaît sous une forme, une quantité équivalente de l'énergie apparaît sous d'autres formes. مثلا ملي كنسخنوا المقراج ديال الماء، ديك السخونيه اللي كتمشي من البوطه اللي كتسخن فوالا راه كتمشي عند المقراج ديال الماء تو سامبلوم. المهم ديك الحراره اللي كتمشي راه كتحول الحركه، ديك الغطايه اللي كتحرك، دونك بحال هكا الطاقه الحراريه كتتحول الطاقة الميكانيكية تو سامبلومون. يعني الطاقة ما كتختفيش، فقط هي كتحول من واحد الشكل لواحد الشكل آخر. شنو كنقصدو بالتحول من شكل إلى شكل آخر؟ إلا جينا نشوفو لي ديفيرون تيب ديال لي زينيرجي اللي كاينين، شنو هما الأنواع ديال الطاقة اللي كاينين عندنا؟ دونك لوسكون بارل دو لينيرجي، عندنا الطاقة الحرارية تيرميك، عندنا ايضا لينيرجي ميكانيك الكتريك، فوالا اي انسي دو سويت ليمينوز. دونك فقط كتحول من فورم لفورم اخر، بحال مثلا الطاقه الشمسيه كنقدروا نحولوها لطاقه كهربائيه اي فيس فيرسا تو سامبلومون. دونك لينيرجي انترن، لاحظوا معايا هاد فوالا هاد لينونسي هادي. L'énergie interne d'un système est la somme de toutes les énergies de toutes les particules de ce système, tout simplement. Je vais vous donner un système. C'est un système. C'est un système, par exemple. Je vais l'énergie interne de U, 4 seulement. Je vais l'énergie interne de ce système. Il y a donc les particules. Les qui fait système, la somme
la somme de toutes les particules qui sont liées au système, c'est-à-dire l'énergie interne. Le bilan de l'énergie totale d'un système dépend de sa position, de son mouvement et de sa nature propre. Donc, bien sûr, le système, système place A, mais au système place B. Donc, l'énergie qui est à la position, à la haraka qui vient du système, à la nature de l'autre. Voilà. Donc, le deuxième postulat. Tout système possède une énergie propre appelée énergie interne. Kulla ay haja fi lkoun, hajra mathalan ra ndha wahed taqa ktsma taqa dakhiliya, l'énergie interne. Et voilà, donc hna kanarfu anna l'énergie totale hiya l'énergie potentielle zaid l'énergie cinétique zaid l'énergie interne. Troisième postulat, au cours d'une transformation, la variation de l'énergie totale d'un système fermé est égale à la somme des quantités de chaleur. Voilà, le premier principe. Donc, il faut qu'on se mette le premier principe. Qu'on fait maintenant, tout simplement, la somme, voilà, on a la variation des énergies totales. Mahoua. إلا جوج حوايج، وجهان لعملة واحدة، بحال قلنا أن الحرارة كتخلق لنا الحركة ميكانيك، والميكانيك كتخلق لنا الحرارة، دونك فوالا، هذا هو لو برومي برانسيب، دونك دلتا أو كتساوي كيو بلوس دبليو. L'énergie totale, donc l'étude thermodynamique d'un système chimique fermé, là qu'on a quand même eu un système les voies fermées, ça fait le hal hadi, quand on a tout simplement la variation de l'énergie interne, que ça oui, Q plus tout simplement W. Voilà, donc comme le premier principe, mais si je suis à l'idée d'aller à Walmart, je vois déjà je n'ai l'année précédente. Et donc, nous allons passer maintenant au dernier diapo pour la première, pour cette première séance. Donc, supposons que nous avons une note I, ou bien nous avons une note J, ou bien nous avons une note J, ou bien nous avons une M. Donc, trek M, tout simplement, donc Abra M, donc Allah do un delta U, min I. Jusqu'à G, à la route M, qu'est-ce que ça tout simplement UJ, l'état final, moins l'état initial. Supposons que marche 4 nages de zone à trek, ou la gueule 9 balle n'a jamais à trek, tu as dit il a Roma. Ou carrément, on a un chou de cette façon, de cette manière, on ne peut plus le chemin. Donc, je vais faire delta U, à la route donc min il g abra n غتساوي حتى هي tout simplement طاقة نهائية UG ناقص الطاقة البدائية toujours هذا هي la signification ديال delta ومن هنا نستنتج أنه delta U donc لاحظوا معايا delta U ما كتسوقش للطريقة اللي كيهم هو النتيجة ونقطة الوصول. Donc, quel que soit le chemin suivi, on aura le même résultat. Conclusion,
دلتا U ne dépend pas ما تتعلقش بالطريق كي لأن جميع الطرق تؤدي إلى روما ne dépend pas du chemin suivi. Donc delta U ne dépend pas du chemin suivi. Il y a فقط كتعلق بجوج حوايج بالإطار initial et بالإطار final. Donc conclusion, هذه هي المعنى الحقيقي ديال delta U est une fonction d'état. Fonction كنقصدو بها بدلالة اوكي بدلالة l'état est une fonction d'état. و l'état كنقصدو بها l'état final et l'état initial. باش نزيدو نفهمو كتر شنو هي la fonction, la signification, le concept ديال l'état. سيبوزون واحد الوليد باغي يقلع يمشي للمدرسة فوالا يقدر يمشي مثلا من هاد الطريق يقدر يمشي من هاد الطريق ويقدر يمشي من هاد الطريق نسميو الطريق الاولى لو شومان ا الطريق الجوجه نسميوها لو شومان بي والطريق الثالثه نسميوها لو شومان سي دونك الا كان كيقلع هو من دارو مع 8 ولا مع 7 مثلا وكيوصل للمدرسه مع 7:30 في الطريق سي 7:30 في الطريق بي وفي 7:30 يعني بنفس يعني ما غاديش يبدا يفكر الصباح اش من طريق غنمشي يعني الامر ما متعلقش بالطريق فين كيمشي لانه كتوصلو في نفس التوقيت دونك هنايا نقولو لو طون انيسيال كيساوي 7 وهنا لو طون فينال دونك ملي غادي نحسبوا الفارق الزمني يعني لا فونكسيون هنا كنقولوا لو طون اي اون فونكسيون ديتا دونك تي فينال موان تي انيسيال دونك توجور غنلقاو 30 مينوت الوليد ديالنا كيقطع كيوصل للمدرسه ديما في 30 دقيقه مهما غير المسار ديالو اوكي دونك هنا كنقولوا ان لو طون اي اون فونكسيون ديتا ان كار ايل نو ديبون با دو شومان سوي ما متعلقش بالطريق فين كيمشي Il dépend seulement de le temps final et le temps initial. Et voilà. Donc, donc, on se verra, inshallah, la semaine prochaine pour la thermodynamique. Et après demain, inshallah, on a l'organique. On a l'organique, le programme d'IALA, il est trop chargé par rapport à la thermodynamique. Donc, je vous comme inshallah, dans le thermo, je vous comme 3G. Ou dans l'organique, on a inshallah.